Chansons اللي يعجبوني, j'adore les interpréter, je choisis mon répertoire. Et en plus, زمان كنت سمعت واحد السيد واسمه زروق سكيكدي, الله يذكره على خير, يدير واحد les enchaînements, خديت عليه لعب 70, خديت عليه هاد l'idée هادي ودرت بهم حاله في العراس, اغنية مور خوتها في طبع واحد, مثلا كردي في كردي, البياتي في البياتي, واختصت في هذا الميدان هذا وليت نخدم العراس magnifiquement bien à l'époque. بعد نقصد, c'est des hauts et des bas, l'artiste c'est comme ça, mais moi je déclare en tout honneur que je suis un interprète. جورج وسوف. جورج وسوف. اللي هو سلطان الطرب, وكاين كثر اغاني عاودهم تاع ام كلثوم وتاع ورده. وعبد كي تعاود الاغاني بالمطرب بطريقته الخاصه. بطريقته الخاصة وحلوين. اللي يعاود اغنيه, انا suis pas contre, mais يعاودها مليحه, parce qu'il y a des reprises qui ont été faites, c'est une catastrophe. يقدر يطور فيها, يقدر. Avec tout le respect que je dois aux artistes. J'adore les artistes. انا كاع يحبوني ونحبهم, انا ولادي كاع. ما كاش اللي ما خدمش معايا يسمى ماهوش, اغلبية اللي ما يعرفنيش ولا ما خدمش معايا ماشي فنان.